ام çobanı sardı kele nazır ziro Selgenem min payinderi ey çardan diro Lo ana bdendun besettor neye todore. امام حسین در چه روزی به دنیا آمد؟ در روز 15 رمضان. پیامبر خدا در مورد امام حسین علیه السلام چه فرمودند؟ اخلاق و رفتار حسین شبیه اخلاق و رفتار من است. دیگه آسون آسون بخت من آسون. دشمن امام حسین علیه السلام Sasha. No, to ty już się شوية تا شباب وبوشتش. تا شباب شو كان سكتو. وهذا هو خدينا Böyle bir saat tam rendeli bir şey oluyor. زي بزن شو كان تاني. عم تندش شو طالع قاعد بزن. بشوف من نسيت سنة شيء كازني. زیاد نباشه کدوم چیزون بخوره قشنگ نیست. Sen باشه؟ نمیدونم کجا انا هذا بمساجد باش باش عم بشي شو بشي شو میدونم بیا گرسیش چیز برام بخورم باش ها بس بعدين تزين هذا قليل لي هو باس ياخذ چند تا از دونجی بشون باس ياخذ چند تا خوب انده خوب شو هو غاب لينا من صوتي. Déjà koyuyor. Valla dans edeceğim kudan. كانوا يتبع يكون عامل ساكتين. چند نیخه من چند دارم همون چیزای جدی نه بفهمی آره بس راجع لا تشكي بس يا کاغذ انا رأي کاغذ شي تزوم مش دار بشو صار مقاول مش هذا بس هذا بس وده ساده هذا ما بجي ساده. هذا بعدنا نيري هذا بعدنا Oğlum bağlı ağzım yok. كانت ne بعدنا Ya. هم تساجل تابعهم طب طبعا Göster. آه همینه میخوای خری نه واقعا نیخری. بیا. آیا سوی معاون یزید؟ نه. ارأیت الذی یکذب بالدین؟ بالدین. بالدین. فذلک الذی یدع الیتیم. تمام. ولا یحض علی طعام المسکین. فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون الذین هم یراءون و یمنعون الماعون. حرف کسی را باور نکنید. به دیگران حرف زشت نزنید و با دیگران تندی نکنید. حرف کسی را باور نکنید. دشمن امام حسین علیه السلام چه کسی بود؟ معاویه. امام حسین علیه السلام در چه روزی به دنیا آمد؟ در روز 15 رجب. پیامبر خدا در مورد امام حسین علیه السلام چه فرمود؟ فرمودند اخلاق و رفتار حسین شبیه اخلاق و رفتار من. Hayda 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 hayda. Mi çetine teliyor? به دیگران حرف زشت نزنیم و چetine bak. تندی ها با دیگران تندی نکنیم. حرف کسی را باور صندوقی. دشمن امام حسین علیه السلام چه کسی بود؟ Muz yok bunda. Hadi az var ya. Nişot sen. İro. و دست من. Muchaşkire muchaşkire babam babam şu büyük büyük. کاوده بگو. امام حسین علیه السلام چندمین امام ما شیعیان است؟ دومین امام. حسین. آه. سومین امام. نام پدر و مادر امام حسین چه بود؟ چه کسی بود؟ چه بود؟ امیر نام پدرشان حضرت علی علیه السلام و نام مادرشان حضرت فاطمه سلام. باشه آخر کلی بود چه؟ Piyaz daha vereceğim. و من نخیلی بود. Sen ne hemen sen ne yapıyor tüj Sine bir aslında bir şey baba. Sine bir şey var da o atmasın. Bu şu şey obuzlar. Kama sine da obuzlar. Ya sine bir şey ben ne mi Bana bu tanım var. Haydi. Sofra pako. Basın bir ara bu bir buş. Não posso, deixa não pode. Deixa sair. آیا نه؟ Nerede nerede? Olmaz böyle. Ama başım aramamışım. Sura trajikam. خوبه. Hatta sadece bu bir aslında. الله. سلام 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 سلام. يلا. سلام خوبی سلامتی؟ آیدا نیتیشیو. آیدا. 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 سرد هوا. روزان خانم اومدی تشا دوشل؟ آه اومدی. ها اومدی تشا؟ اومدی. خب کتسه سیتیش آدرس دینیش. آدرس نمیسی چه؟ بله. ما سالونه خراب چه؟ اصلا زندگی من نابود چیزه سراره. سیتا آدرس دش بوشا. چیز من آه چی اومد آدرس تیمو آدرس من نداشت هستم اومد تیشا اول بعد اومد تیمو. ما کوتنا بلابی. من بیاون بیام یه دفعه دیام رجا خانم سر چلش پیدا بود. ما کومنت دي چتنا بلابی. پس چی من نشونش داد؟ چی آدرس من داشت؟ همون چه چرای هوش متعمد. الان که باید بیام بریم دوتایی با هم توافق کنیم بریم رضایت دیمش تیش. غير مزايا وسا. و شکایت کرد باید بریم رضایت حاصل کنیم. کامران خوبی تو؟ خانم رحیمی یه فکر اساسی بکن ما باید این قضیه رو یه جایی فیصله بدیم. رحمت. شما فکر همین دو تا بچه نبکن الان آیدای چند روز چی گویی بود ناراحت و مریضه. هیچ چیز نه خوب. یه فکری بکن او خانم اومد رفته مهریش نهاد ادرا باید من مهریش بدم ولی خب ما آسپاسم هیچ ندارم خب كمان بوشون انا بقى يا وسا كمان. بابا بهشون بهش دست اعتراض کنیم تا منم یه فکر اساسی نیکنی انشالله داد شیطون بین سرم بیا. اومد تشاک چه روشان خانم جميل ما يخون بيش بيش تعبر تصاجة وشي بعد همیر کو بیارم من باید بریم دادگاه قصی کنیم من شکایت چرد شاید دوتایی مونه چرد صغير تمام مو طالجي مو طالب. من چیفی نشستم یه کامی زیدم هم فکر من معتادم مو طالب فاتن. من نه معتادم کو معتادم زهمی سیگار هم به دست من شهید چشم یه فکر اساسی بکن تا بریم یه رضایتی به او خانم معتمد جلبیه سر زندگیمون او خانم بدجور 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 پیله کرد. مرا خودونی و خانم دی بعد شب تا بچه نه. الان میچی ندارم چه به من خانم میچی ندارم بدمش. چرا؟ باید بریم یه جوری رضایت حاصل کنیم. خود یا دلش در بیایم یا باش صحبت کنیم یا جوش ببینیم یا بوش ببینیم یا دوش ببینیم. باید باش صحبت کنیم. کامران تم بابا تم دیگه مثلا قانونی رسیه ایتری چی مثلا بیای من دادگاه شهادت بدیم. بگو آقای قاضی این خانم پیله کرده به ما بنداله. این خاص ایزم مسیجی تا چند جهتان موجود است. آقا من نستیدمش یه طلاقی سری مونتا الان رفت با مهریه نهاد ادرا. من آه آه هیچی ندارم. حالا اگر گوشی جرین تا با 30 نفقش بیم لااقل یه پلاک به زمین بدیمش. این زمین هم اسم پدری چه دام. زمین کو بشه بریم. همین زمین قسمت تا بره بالا خیلی زمین. نه زمین همی توی هم بچه بیانه. زالانی چشی. خب ما باید همینطوری آواره کو بیاون بود و خانم هر روز من دادگاه پاسگاه بود شما هم میره همین همون روز اول همین فیچه بچردی. خدایا پناه بر تو. همون روز اول همین فیچه بچردی. خانم بیا دستم به دامنه با گذشت بکنم. من رفتم و او رو این گناه نکردم این اشتباه نکردم من زندگی بی اشتباه نکردم. حالا شما کوتاه بیا. بابا همون چی خواستی ما نخ خانم گره‌ای که با دست بازی بویه نیازی به دندون نی. یه ضرب المثلی خوب ایرانی ال داره. بیا مرز آریایی تبارا بیا مرز آریو برزنم. چند ورده وی برادر چند میگو گره‌ای که با دست بازی بود با دنده با دندون بازش نیکنه. زون داریش بچه شد. چی گو هفت خطی زنی. هفت خطی زنی. هفت خطی زنی. هفت نبزنی. ها باید توافق کنیم، تفاهم کنیم. خانم بیا وقت خر شیطون پیاده بود. آروم بره، یواش بره، ما هم دنبالتیم خدا میدونه. برده به نوع ما باید برادر. سر و درد کنه برمزه. این خانم ولکن نیست و گفته بود ما حرف امروز هم شاید فردایی. خب ما این خانم ولکن نیست. میرم کو بیابون خانم دنبال. یا من دره دنبال. میرم شهر دنبال. میرم پاسگاه دنبال. یا میرم دنبال می. باید یه جوری بود ما باید توافق کنیم، بریم تفاهم کنیم با هم، بریم این جریان باز بکنیم. این خانم یه رضایتی بهش بسونیم. ما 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 گیش خان زن بسونیم. نه. خب میسم برای خاطر راحتی کنیم. ویلو. خانم رحیمی، قربونت برم. شما نه، چون رضای برادر. عجب. خانم رحیمی، کلثوم خانم، شما چون این زمین ساختمون درست کردین، این زمین هر چقدر امتداد داشته و تا بالا یه سهم الارثی هم او خانم داره. زمین خوبی منتها. آسا. خانم شما این جایی که ساختمون چهار دیواری درست کردین مال خودتون، یا مال خودتون اصلا حرفی نی، ولی ادامهش باید او خانم هم سهم داره، ارث داره. نه چی به ارثش؟ عجب، من او قانون ذکر رو بیدم. نه، نه، آسا. خانم، اعصاب خم خورد نکن، اعصاب خورد نکن، اعصاب خورد نکن، اعصاب خورد نکن. نه، آسا. اعصاب خورد نکن. ما باید بریم پاسگاه، بریم رضایت تو خانم حاصل کنیم. هر روز منه دنبالی کنیم، هر روز منه دنبالی کنیم. خانم، اون باید بریم این کار حل بکنیم. فایده نداره اینطوری. چی برای کنی؟ باید جناب عالی به یه امضا بزنی. من باید بیام، نه. باید بیه. باید دیگه باید بیه. باید دیگه باید بیه. نه برادر، نه. آیدا، آیدا، آیدا. خانم رحیمی، میخوام اون من بیرو چه خدمت شما یه امشب ایره بمونیم. اگه وبی صبح باید برای پاسگاه اون رو رضایت بدیم. هم رضایت به ما بدی، هم برای به او خانم رژان خانم چی رضایت جایی بدی. چه خواصی رو؟ رژان خانم باید رضایتش برسونیم. نه. زای یه قسمتی ما درازی بود. ما زیاد مشکلی نداریم. صبر کن، صبر کن. نه، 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 خانم رحیمی، ما باید توافق کنیم، باید تفاهم کنیم، باید هماهنگی شده بویه. اینطور چی پیش بره فایده نداره. ما یه اونشونه ایری خوستیم ته شما. صبح هم انشالله باید بریم پاسگاه. صبح بریم پاسگاه. خانم رحیمی میخواد یه بگه، بگه، مثل هر روز یه بوی می‌وسه. بشی. نکن، بشی، بشی. بشی گفت خانم. بشی. بشی گفت. میره سرا. میره سرا. میره سرا. میره سرا. میره سرا. میره بگو. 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 آره، آی، آی. خانم به تا صبح سک سک یه لحظه بذار بتو. بذار تا حرف بزنم. هی نه ورت لاسیچی. سک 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 سک. شما باید میخوام یه امشویی رو بوم با هم. سک کن، سک کن، سک کن، سک کن. صبح با هم سک کن، تو تا حرف من بزنم. خانم دو کلام حرف داشتم، دو کلام، دو کلام، دو کلام. میخوام یه امشب ایره بمونیم، صبح بایم بریم پاسگاه منطقه رضایت تو خانم حاصل بکنیم. یه چه حالتی شما داری؟ باز که دارم. خانم رحیمی. خانم رحیمی. خانم رحیمی. قاسم خانم. خانم رحیمی. آیدا. خانم. آقا در باز که سرد هوا. فایده نداره چی طوری طوری کار حل نی بویه. خانم. خانم رئیس. او در باز کن. خانم. یه لحظه اجازه. یه لحظه اجازه بده تا من حرف بزنم. یه لحظه اجازه بده. خانم. الو، سلام. خوبی مهندس؟ مهندس ما اومدیم اینجا، خانم رحیمی اصلا در باز نکرد برامون. چادرمون هم روژان خانم دیروز خراب کرد. آواره بیابون شدیم، اصلا جایی نداریم که شب بمونیم. آره بابا، فردا خواستم بریم یه تیک پا در پاسگاه منطقه، بریم اونجا یه صحبتی با هم کنیم، یا توافقی با این خانم کنیم. اون روژان خانم دست از سر ما برداره. آره آره، خب من گیرم فقط این خانم رحیمیه، گیرم خانم رحیمیه. یه رضایت بده تمام. روژان خانم دیگه آزاده. آره آره بابا آره. خب خیابون اولی. خب ما باید بشینیم با هم، بشینیم توی اتاق با هم، عین دو تا رفیق با هم صحبت کنیم، توافق کنیم، هماهنگ شده باشه. آره آره آره، آدرس تو اس کن برام، اس ام کن برام. خداحافظ، خداحافظ.